Salam alaikum الناس الكل. Donc, le cours متاعنا intitulé Le phénomène d'auto-induction, qui concerne le chapitre de la bobine. Bien sûr, il concerne aussi toutes les sections معناتها bac scientifique الكل, info, technique, maths الكل, sciences. مرحبا بكم الناس الكل. Donc voilà, normalement, pratiquement الناس الكل في البوبين وفما شكون واصل للآغال. باهي. دونك احنا كنا عملنا في الحصه اللي فاتت سيونس غراتويت زاده كنا عملناها على الفيسبوك في باج نتاعنا تقي اكاديمي. كنا عملنا لا بروميير بارتي اللي شفنا فيها لو فينومين d'ainduction. دونك لو فينومين d'ainduction électromagnétique وفهمنا كيفاش لا بوبين quand elle est parcourue par plutôt وقت اللي on fait varier un champ permanent معناتها نبعد ولا نقرب التفكير. donc il va créer un delta dA. Cette variation de champ, elle va créer elle-même aussi un courant induit في وسط البوبينة. donc le courant induit هذايا باش يخلق زاده هو بطبيعته un champ magnétique induit BI سميناه. وقلنا que d'après la loi de Lenz, le sens de ce courant induit, donc il circule dans un sens tel que il s'oppose par ses effets à la cause qui lui a donné naissance. La cause qui donne naissance au courant induit, c'est la variation du champ magnétique. Donc, le BI, l'effet du courant, il va s'opposer à cette variation. Donc, quand le BA il augmente, il va s'établir dans le même sens. Quand le BA il est en train de diminuer, donc plutôt quand le BA قاعد يكبر, donc il s'oppose يجي عكسه. Si le BA il est en train de diminuer, ما يحبش يخليه يوفى, donc يجي معاه dans le même sens. D'accord? Ben, دونك احنا اليوم باش نكملوا بالدوزيام بارتي اللي هي l'auto-induction. donc باش نفهموا شنو هو الفرق بين le phénomène d'induction et le phénomène d'auto-induction. d'accord? وعلاش اسمها auto-induction ما عادش induction tout court. d'accord? ben alors donc pour mettre en évidence le phénomène هذايا d'auto-induction باش نبداو avec une petite expérience. donc l'expérience هذه شنو باش نشوفوا فيها؟ باش نشوفوا فيها un générateur. donc باش نصور لهنا قدامنا. Plutôt, je vais écrire donc le phénomène d'auto-induction. D'accord? On va commencer avec l'expérience. Expérience, ou en même temps, je vais une simulation directe, comme tu vois. D'accord? Je vais faire l'expérience à l'OLED. Donc, je vais un générateur de tension, E, d'accord? Et un interrupteur K qui est initialement ouvert. Je vais une lampe L1 reliée avec ce générateur. كنسأل comme السؤال الآتي: وقت اللي نسكر الانتربتور K شنو باش يصير لللامب الأولاد؟ شنو يصير لللامب؟ مرحبا يا يحيى، مرحبا بكم جماعة الفيسبوك. كيف دونك مرحبا باللي قاعدين ينضموا لنا توا. دونك شنو يصير لللامب؟ تري بيان يا نور، لا لامب elle s'allume، حاجة عادية ونعرفوها. D'accord? Donc, un des générateurs ربطوا avec une lampe en série. Donc, bien sûr, lorsque je ferme l'interrupteur, la lampe s'allume. Ben, باش نرجع نحل l'interrupteur هذايا ونخلي lampe كما هي, mais باش نحط معاه une autre lampe en parallèle. Donc, هذه L1 باش نحط معاها une lampe identique نفسها L2 en parallèle. كالعادة نسألكم quand je ferme l'interrupteur, شنو باش يصير للlampe L1 والlampe L2؟ Donc, باش يصير للlampe L1 والlampe L2 توا. باهي فما نور قالت L1 puis L2. علاش يا نور L1 plus بعتلي puis plutôt L2؟ انت لاناش عندك جينيراتور branché en parallèle مع deux lampes. نعرفوا في circuit en parallèle عندي deux lampes parallèles مع générateur باش يشعلوا en même temps. صحيح ولا لا؟ donc la tension E هي نفسها tension لهنا هي نفسها la tension لهنا. donc le courant il va circuler باش يخرج من générateur اللي هو courant I باش يتعدى في البرونش الاولى I1 باش يتعدى في البرونش الثانيه I2. وبيسكو قلت لكم L1 و L2 identiques, donc I1 égale à I2 ويرجع الكورون تاعنا الكل. donc tout simplement L1 وال L2 en parallèle. صحيت يا مريم لندولسي. donc شنو باش يصير؟ صحيت يا هدى. donc les lampes s'allument en même temps. زوز باش يشعلوا مع بعضهم يا يحيى. très bien. mais توا باش ناخذ la lampe L2 هذه الأولاد. d'accord? et je vais lui ajouter une bobine en série. باهي donc باش نعاود من جديد الموضوع. donc سكر الانتربتور سكر هذايا امورنا initialement عندي هنا
une bobine en série. Donc, il y a une bobine caractérisée par une inductance. D'accord? Donc, caractérisée par une inductance L. Et encore en série avec une lampe L2 donc identique à L1. C'est clair? Donc, il y a la lampe L1, L2. Ben, نسأل توا السؤال كالعادة شنو باش يصير quand on ferme l'interrupteur توا شنو باش يصير الأولاد؟ Voilà, donc عندنا كالعادة لو كورون I باش يخرج من الجينيراتور، اوكي؟ باش يخرج لهنا، شنو باش يصير له لهنا؟ دابخي لا لوا دو باش يتقسم بين البرونش هذه والبرونش هذه. باهي، سي الاي 1 هذا باش نسميه اي 1 وهذا باش نسميه اي 2. الاي 1 وصل لللامب، دونك لا لامب elle s'allume. ال 2 الاي 2 هذا نورمالمون باش يتعدل في البرونش هذه ويرجع كيف كيف من هنا، دونك الاي 1 والاي 2 يتلاقاو ويرجعوا. اور لهنا فما فينومين باش يصير، داكوغ؟ دونك فما ان فينومين باش يصير à cause de la présence de cette bobine là. En fait كان نلاحظوا ال 2 ماهيش باش تشعل en même temps مع البوبين مع la lampe L1، وهذايا on va le voir مع بعضنا توا avec une petite simulation باش نكونوا معناها on décrit les choses réellement. Donc تلاحظوا هنا قدامنا عندي une simulation فيها une pile اللي هي تمثلها générateur avec de tension. Donc خلينا نحطها على جنب. Voilà. Donc البيل هذه elle représente le générateur de tension E. L'interrupteur هذايا K نتاعنا. Une première lampe, donc هذه la première lampe L1. وعندي لهنا une bobine, هذه la bobine, d'accord, اللي هي un fil enroulé, donc c'est une bobine L d'inductance L, et en série avec une lampe L2. L1 et L2 sont identiques. Remarquez bien وقت اللي باش نسكر الانتربتور كا شنو باش يصير. دونك لاحظوا اللي لا لامب L1 بون هنا وقفت الوقت، لا لامب L1 تشعل ولا L2 مازالت. داكوغ؟ دونك سؤال علاش ال1 شعلت وال2 مازالت؟ ولو اني كي نرجع سيمولاسيون باش تبدا تشعل بشويه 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 بشويه. لاحظوا حتى اللومينوزيتي نتاعها قاعده بشويه بشويه تزيد، مش كيف ما الاخرى. دونك ال سي تابلي كورون شعلت اللامب امورها واضحه، والاخرى مازالت تستنى بشويه بشويه قاعده تزيد حتى لين توصل لا ميم لومينوزيتي. دونك علاش صارت الحكايه هذه؟ شنو اللي خلى لا لامب L2 ما تشعلش en même temps كيف ما كانت من بكري؟ كانوا دو لامب اون باراليل قلنا باش يشعلوا معنا حتى مشكل. en fait c'est la présence de l'inductance اللي بدلت الامور الكل. علاش en fait؟ صحيت يا تهاني. دونك الفينومين responsable de ce retard هو le phénomène ce qu'on appelle le phénomène d'auto-induction. علاش؟ دونك شنو اللي باش يصير؟ صحيت يا يسر. علاش قلت بون اسمع الاسم هذاك علاش يمكن ديريكتومون قريت الميساج. دونك علاش قلت البوبين باش تعطل سيركولاسيون دو كورون الكتريك؟ صحيح يا شيماء سي كوز دو فينومين دوتو اندكسيون. مي علاش يا تهاني؟ دونك شنو اللي خلى اللامب L2 ما تشعلش؟ هات نفهموا مع بعضنا الاولاد ترى. دونك هات نحيو السيمولاسيون هذه بعد ما ثبتنا الامور. الوغ دونك اللي باش يصير كونه وينها فوالا. باهي اللي باش يصير كونه وقت اللي نرجع جو تراس السيركوي نتاعي بالطريف او انستون معناتها او ديفيرونز انستون اتي ايغال ا زيرو. كان عندي سيركوي كيف ما هكا. دونك هذا جينيراتور والانتربتور كان اوفير. دونك عندي L1 وعندي البوبين افيك L2. داكوغ؟ باهي وقت اللي جو في فيرمي لانستون هذاك اللي انا ديجا باش نوقف باش نسكر فيه الانتربتور. دونك لانستون او جو في فيرمي سيت انتربتور شنو باش يصير؟ قلنا فما لو كورون اي هذايا توتال باش يتقسم في الواد نول. هنا عندي كورون الاول اي 1 باش يتعدى على روحه، وعندي الكورون اي 2 هذايا باش يمشي في البرونش الثانيه. اور وقت اللي الكورون باش يوصل انيسيالمون الاي هذايا انيسيالمون كان ايغال ا زيرو، صحيح ولا؟ دونك ات ايغال ا زيرو لو كورون تاعنا كان ايغال ا زيرو. دونك ات ايغال ا زيرو اي ايغال ا زيرو. Quand on ferme l'interrupteur, شو باش يصير الاولاد؟ Quand on ferme l'interrupteur, ben le courant il va passer من زيرو للفالور فينال نتاعو اللي هي اي، صحيح ولا؟ دونك الاي نتاعنا il va augmenter. صحيح احنا نراوها الحكايه كاينها انستونتاني، تف نزلت سكرت الانتربتور ولات اي. اور هي elle va passer
الاي هذه باش تعمل elle va passer من 0 حتى للفالور فينال نتاعها اي صحيح ولا دونك هاك الكورون اي 1 كيف معناتها il va s'établir والكورون اي 2 هذاك نفس الشيء donc le courant dans la bobine si vous voulez donc le courant dans la bobine il passe من valeur de 0 donc من 0 كان مش موجود vers la valeur I2 I2 donc cette variation de courant هذه اللي بشويه بشويه معناتها قاعده elle augmente elle va causer quoi en fait elle va causer une variation de courant صحيح ولا donc هذه finalement c'est une variation de courant باهي الاولاد هات نحلوا بارونتيز صغيره شنو يصير في البوبينه الاولاد تابعوني بشويه بشويه باش معناتها ما تزربوش باش تفهموا الموضوع بالباهي بالباهي دونك شنو يصير في بوبينه وقت اللي يكون يتعدى فيها كورون دونك ناخذ هذه اون بوبين داكور اي جو في باسي ان كورون اي لهنا شنو باش يصير الاولاد حتى كانوا كونستون جو في باسي ان كورون اي شنو يصير في البوبينه Donc, qu'est-ce que ça crée, le passage de courant dans une bobine? Donc, en fait, il crée un champ magnétique. Donc, احنا المرة اللي فاتت شفنا كونه كي نعملوا دلتا بي on a créé I induit في وسط البوبين المرة هذه زادة لازم تعرفوا كونه وقت اللي نعمل دلتا I نعمل je fais une variation de courant dans une bobine هذا زادة en même temps باش يخلق لي un champ qui est aussi variable واضحه دونك لهنا نرجع للبوبينه نتاعي البوبينه نتاعي شنو صاير فيها دونك جاي الكورون هذايا اي 2 الكورون في البوبينه قاعد يتبدل من 0 للاي 2 دونك فينالمون قاعد عندي اون فارياسيون دو دلتا اي 2 صحيح ولا دونك سيت فارياسيون دو كورون qu'est-ce qu'elle va causer الاولاد elle va causer un champ aussi variable B donc فما un champ B va être créé. Ce champ varie aussi, il va augmenter aussi, voilà, ce champ, donc varie aussi d'une valeur 0, donc بدأ في 0 خاطر من الأول الكورون كان 0 وماشي vers une valeur I2 donc هو ماشي من صفر vers une valeur B. D'accord donc وقت اللي الكورون قاعد يكبر في البوبينة بشوية بشوية فما champ magnétique aussi سميناه B قاعد يكبر بشوية بشوية يلغاني لهنا في وسط البوبينه اور نرجع توا المره اللي فاتت قلنا نحن كي نعملوا فارياسيون دو شون بحذا البوبينه شنو يصير الاولاد الفينومين اللي شفناه المره اللي فاتت دونك الفينومين اللي يصير هو يلا تري بيان دونك يا لؤي صحيت دونك وقت اللي يولي زاد عندي فارياسيون دو شون باش نخلق لو فينومين d'ainduction électromagnétique Et donc, le phénomène avec يتسبب في الكرياسيون d'un courant induit. Très bien. Donc, qui صارت هاك الفارياسيون de champ B à cause de la variation du courant المتعدي في البوبينة هو بنفسه باش يخلق لنا un courant induit dans la bobine. Donc, un champ B va être créé لهنا ناقصة être va être créé. Ce champ varie aussi de 0 vers B. Donc, plutôt c'est delta B اللي صارت هذه cause aussi l'apparition d'un courant induit. Donc, لهنا فما كورون اندوي خلق ولكن لاحظوا مره هذه ما عنديش انيمون ما عنديش حاجه اكسترن خلقت لي الكورون اندوي لا الباساج نتاع الكورون في البوبينه نفسها خلق كورون اندوي فيها هي زاده نفسها واضح دونك لهنا سو كورون اندوي بطبيعته باش يخلق ان اوتر شون بي اي كما شفناه المره اللي فاتت اي دابري لا لوا دو لانس قلنا سو كورون اندوي il s'oppose aux effets معناتها il s'oppose à la cause qui lui a donné naissance donc شكون اللي خلق الكورون اندوي finalement c'est la variation de B اللي هي finalement la variation de I اي باه la variation de I كيف انها قاعده تكبر ولا قاعده تصغر سي دلتا اي هذا لاحظوا انه الفالور نتاع الاي قاعده من 0 ماشي للفالور نتاعها I2 d'accord donc le courant il est en train de s'établir donc c'est une augmentation de courant اي يا اخي مالا le courant induit يلزمو يعمل باش يكسر له كرايمو il s'oppose à cette augmentation de courant I2 donc il s'oppose à ce courant induit il va s'établir dans le sens contraire de I2
Donc, madame نصورنا الإي 2 احنا عارفينه نورمالمون الإي 2 هذا باش يهبط في وسط البوبينة dans ce sens là. Donc الإي 2 نورمالمون ماشي هكا. Donc le courant induit الأولاد dans quel sens il va s'établir? Il s'oppose à ce sens là. Donc mais là le courant induit باش يجي dans l'autre sens. D'accord? Donc هذا le courant induit. C'est clair? يا أخي donc باش يصير هنا في وسط البوبينة مالا الأولاد؟ باش يصير في اللحظات هذه وين عندي كورون ماشي هكا طالع الفوق والكورون الاخر عكسه معناها عباره كاني عندي زوز مول الكورون هو شنو سي لو باساج ديليكترون ولا عندي كاني جيش نتاع الكترونات هابط من هنا الالكترونات هذوما نتاع الاي 2 وعندي جيش اخر من الالكترونات نتاع الكورون اندوي ماشيين العكس دونك باش يصير في البوبينه باش يتصادموا وقت اللي باش يتصادموا لا هذا باش يخلي الاخر يتعدى لا هذا باش يخلي هذا اللي يتعدى داكوغ هذاك علاش اللامب هذه يتعدى فيها الكورون اي 1 فاسيلمون ما عندها حتى مشكله اما اللامب هذه لهنا فما مشكله صايره بين الكورون اندوي والكورون اي 2 اللي هما عندهم ان سونس اوبوزي دونك وقتاش يقول قائل مالا باش تتفضل المشكله هذه وقت اللي نورمالمون الكورون اندوي يتنحى من الموضوع وقتاش الكورون اندوي باش يوفى وقتاش الكورون اندوي يوفى هات نشوفوا هو اصلا الواه مخلوق تو هو مخلوق خاطر فما فارياسيون تاع كورون قاعد يكبر اي 2 قاعد يكبر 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 مالا كي يوصل الكورون اي 2 للفالور فينال نتاعو سي بون يسيتابلي معناها الكورون وصل الفالور فينال مازالش عندي دلتا اي 2 لا ما عادش عندي دلتا اي 2 مازالش عندي فارياسيون دو دلتا بي هذه اللي هو الشون قاعد يكبر من الصفر للبي لا ما عادش عندي فارياسيون دو دلتا بي دونك فماشي كورون اندوي في اللحظه هذيك لا وفي لو كورون اندوي وقت اللي وفي الكورون اندوي il disparaît ça y est وفي واضح وقتها الكورون يتعدى في اللامب نتاعو اي يكمل الباركور نتاعو بيان سور لا لامب باش تشوفها L2 allumée وبيان سور الكورون يرجع منين جا دونك الموا نتاعو سي كلير دونك لو فينومين اللي صار هذايا او كور في البوبينه باش نسميوه لو فينومين دوتو اندكسيون علاش سميناه اوتو مش كيف المره اللي فاتت سميناه اندكسيون الكترومagnétique تو سامبلومون على خاطر الحاجه اللي تثبت في الخلقان الكورون اندوي هي الكورون اللي متعدي فيها هي نفسها فهمتوا معناها جايه منها هي معناها البوبينه تعدى فيها كورون الكورون هذاك خاطر فاريابل خلق لها الكورون اندوي منها فيها معناها داكور دونك هذاك علاش جاتنا كلمه اوتو اندكسيون على عكس الاندكسيون مانيتيك الكترومagnétique اللي هي المره اللي فاتت كي شفنا كونه الكورون اندوي تخلق من الفارياسيون تاع الشون افيك ان ايمون اكسترن دونك الفارياسيون دو دلتا بي جاتنا من ليمون المره اللي فاتت دونك قلنا الاندكتور هو الفارياسيون هو ليمون puisqu'il a causé le delta B et ce delta B il a créé le courant induit اللي في صار في البوبينه داكور هذا دونك نحكيو كيف ما عندي ان سيركوي اندكتور ديفيرون من السيركوي داندوي نحكيو على اندكسيون الكترومagnétique باغ كونطخ لهنا شكونو السيركوي اللي تخلق فيه الكورون معناتها شكون السيركوي اللي تسبب بلوتو في الكورون اندوي هي لا فارياسيون دو كورون المتعديه في البوبينه دونك فينالمون لو سيركوي دو لا بوبين هو الاندكتور وين تعدى الكورون وين تخلق الكورون اندوي زاد هو تعدى في البوبينه اي مالا الاندكتور هو البوبينه والاندوي هي البوبينه دونك فينالمون on parle ici de phénomène d'auto-induction et non plus induction électromagnétique واضح الاولاد c'est clair très bien يا وشيحه donc très bien donc juste je vais ajouter une page باش نجم نكملوا نواصلوا نكتبوا donc je vais insérer page donc je vais ajouter encore باش من بعد ما نقعدوا نقصوا مرة أخرى voilà très bien donc mais pour résumer on a donc delta B elle cause l'apparition d'un courant induit qui fait nous le sens de circulation de ce courant fait l'établissement de courant donc ce courant induit d'après la loi de Lenz il s'oppose à l'augmentation نتاع I2 donc I2 قاعده elle augmente
d'accord. Donc voilà le BI هو le courant induit باش يخلق BI où le BI s'oppose à la variation de delta B où delta B جايه من l'augmentation du courant. Donc l'augmentation de delta B, d'accord. Donc ici le courant induit s'établit, il s'établit dans le sens contraire, à I2. C'est clair? Donc, ce qui cause le retard delta T pour lequel la lampe L2 elle va s'allumer. علاش donc I2 ou le courant induit يتناطحوا si vous voulez, d'accord. Donc ils sont dans le sens opposé. Donc حتى لين تتفضل الحكايه وقت اللي الكورون induit يوفى وقت اللي معناتها le courant I2 il s'établit complètement يوصل valeur finale نتاعو I2 وقتها la lampe elle s'allume, d'accord, ce qui cause le retard d'allumage de L2. Donc, il s'agit du phénomène d'auto-induction. علاش قلنا auto الأولاد نعاودو قلنا لأنه donc في l'auto-induction شكون السيركوي inducteur شكون اللي تسبب في الموضوع الكل هيك الفارياسيون دلتا I2 أي وين متعدية الI2 متعدية في البوبين donc circuit bobine le circuit inducteur هو circuit bobine علاش خاطر هو تسبب فيك الفارياسيون دلتا I2 متعدية فيه هو وشكون وين تخلق الكورون اندوي donc le circuit induit وين تخلق الكورون اندوي تخلق زاده في البوبين donc في البوبين donc البوبين en même temps هي l'inducteur ou en même temps هي l'induit. Il s'agit donc du phénomène d'auto-induction. C'est clair? واضح الأولاد؟ باهي ريان والأولاد قالوا عاود لنا فيسع فيسع. يلا نعاود لكم فيسع فيسع. Je résume le phénomène d'auto-induction. Donc شنو يصير بالضبط الموضوع هذا ايش فيه؟ باهي نعاود donc فيسع فيسع. عندي initialement donc خليني نحط السيركوي هذا قدامنا. Donc عندي initialement un interrupteur ouvert. C'est clair? L'interrupteur ouvert donc ما فماش courant في السيركوي. C'est clair? ما فما لا courant لا I1 لا I2. C'est clair? Ben, dès que je ferme le circuit, le courant هنا باش يتعدى في البوبينه سميناه في اللامب L1 سميناه I1. الكورون اللي باش تعدى في البرونش هذا سميناه I2. دونك مال الاي 2 في اللحظات هذيك صحيح احنا نقولوا لو كورون il s'établit tout simplement معناها كاينه تعدى من الصفر للاي 2 اور ما تعدى هو من الصفر للاي 2 كان ما بشويه الى اوغمونتي معناها كان صاير اون فارياسيون داكور معناها الكورون هذا ميم سي احنا في الظاهر باش نشوفوه هكا عمل تك تك باش تقولي هاو كان صفر ولا اي 2 اور هو في الحقيقه كان نعمل زوم معناها باش نلقاه هذا كمان فما ان دلتا تي صغير حتى كان ما يتراش فما هنا ان دلتا تي صغيره واضح دونك فما فارياسيون صايره في الكورون صارت من الصفر للاي 2 واضحه دونك هذه سي دلتا اي 2 واضح باهي دونك سيت فارياسيون دو كورون في البوبينه شنو تخلق تتسبب في خلقان ان كورون ان شون ماغنيتيك فاريابل دلتا بي دونك هيك الكورون هذا اللي باش يتعدى لهنا الاي 2 اللي باش يتعدى من الصفر فير لا فالور اي 2 باش يخلق دلتا بي يعني الشون بي هذا باش يتعدى من الصفر فير اون فالور بي فينال وقتاش يوصل بي فينال وقت اللي الكورون يوصل اي 2 فينال نتاعو فالور الاخر نتاع اي 2 اي سيتابلي داكور بي اونتر طون وقت اللي سي شون هذا قاعد يتبدل من الصفر للفالور دو بي شحال عندي في وسط البوبين معناتها عندها فارياسيون دو شون كاين لهنا حاطه ايمون قاعد يعمل في فارياسيون دو شون اللي احنا شفناها المره اللي فاتت باش تخلق سيت فارياسيون دو شون باش تخلق ان كورون اندوي دونك هذه باش تتسبب في كورون اندوي اي اللي هو بيدو باش يعطينا ان شون بي اي اندوي اي donc dans quel sens il s'établit ce courant induit
D'après la loi de Lenz, شفناها المرة اللي فاتت تقول لنا إن le courant induit il s'établit dans le sens qui s'oppose par ses effets معناها البي والcourant induit هذا il s'oppose à la cause qui lui a donné naissance. Donc شنو اللي خلاها تخلق؟ هي l'augmentation de B. Donc هي l'augmentation de I2 finalement قاعد يتعدى من صفر لل I2. donc هو واش باش يعمل؟ يحب يكسر كرايم ال I2. الاي 2 قاعد يكبر باش نصغر فيه. كيفاش باش يصغروا؟ كيفاش باش يخليه ما يكبرش؟ لازم يجي عكسه dans le sens contraire. Donc le courant I2 il va s'établir dans un sens contraire au sens de I2. هذاك علاش باش ici يجي في السنس هذا le courant induit. واضح؟ donc هذا c'est le courant induit. donc هيك الكونفرونتاسيون ما بين الكورون induit وال I2 جايين عكس بعضهم هي اللي باش تخلي اللامب هذه ما تشعلش طول دونك باش يصير شويه روتار حتى لين تتفض المشاكل نتاع الاي والاي 2. وقتاش باش تتفض؟ وقت اللي الاي اندوي باش يموت يوفى معناه. وقتاش يوفى هذا؟ وقت اللي الاي 2 يغلب معناه il s'établit سي بون توا في اللحظه هذه معناها بعد كيلكوز انستون سي بون لو كورون اي 2 وصل للفالور فينال نتاعو. دونك الكورون اللي متعدي لهنا راهو فالور نتاعو اي 2. دونك اي 2 ما عادش عندي فارياسيون توا ما عادش نحكي على دلتا اي 2 دونك ما عادش نحكي على دلتا بي ما عادش فما شون فاريابل دونك ولا كونستون بون معناتها ما عادش فما فارياسيون دو بي دونك مازالش الكورون اندوي تخلق ما عادش دونك ما عادش عندي حتى شيء. لو فينومين d'ainduction ولا معناتها الفينومين اللي صار هذاك نتاع création de courant induit ما عادش. وقتها le courant il va passer dans la lampe et la lampe s'allume par la suite. D'accord? Donc avec علاش ce petit retard il est causé. Donc le phénomène اللي صار في البوبينة نسميوه le phénomène d'auto-induction. علاش مش induction؟ l'induction شفناها المرة اللي فاتت تصير avec une variation externe معناتها دلتا بي جات من الفارياسيون تاع ليمون تاع تحريك ليمون دلتا بي سي كلير. دونك المرة اللي فاتت قلنا الاندكتور سي ليمون. لهنا الاندكتور نفسها هي البوبين خاطر متعدي فيها الاي 2 فاريابل دونك هي خلقت الدلتا بي فينالمون فاريابل والدلتا بي هذيك اللي جايه منها هي خلقت الكورون اندوي متعدي فيها هي. دونك كل شيء من عندها هي. هيك علاش نحكيو على اوتو اندكسيون منها فيها. واضح الاولاد؟ سي كلير؟ دونك اسكو سي كلير لو فينومين دوتو اندكسيون تاو؟ Très bien, M. Donc finalement, la bobine, elle joue le rôle de l'induit et de l'inducteur. C'est le phénomène d'auto-induction. Très bien, très bien. Alors, donc, توا إذا كان ناخذ البوبينة ونشوفوا شنو صاير فيها بالضبط. قبل ما نحكي على البوبينه احنا لو كورون اندوي هذاك اللي تخلق في البوبينه. اوكي دونك جو تراسيه البوبين هذه اللي كنا نحكيو عليها بكريكا. دونك الكورون اندوي اللي تعدى فيها بكري صورناه دونك ماشي في السونس هذا بويسكو الاي 2 كان ماشي هكا. داكور دونك الاي 2 هبط هكا دونك الاي قلنا اندوي كان عكسها. الكورون اندوي هذا فينالمون اللي تخلق في وسط البوبينه كاينو جو دي بيان كاينو معناها مش حقيقي الحكايه اما كاينو جاي من جينيراتور دو تونسيون. صحيح ولا؟ احنا نعرفوا في المطلق انه ان جينيراتور دو تونسيون هو اللي يعطينا ان كورون هكا ولا؟ دونك كاينو هالسي بوتيتي هذايا نتاع الواحد كاينو جاي من اون اف ام معناتها اون فورس الكتروموتريس باش نسميها معناها كايني عندي لهنا ان جينيراتور دو تونسيون عطاني هاك الكورون اندوي هذا. واضحه اي اندوي سي كلير. دونك هذاك علاش نقولوا انه لو كورون اندوي il est créé finalement avec une معناتها فما une force électromotrice délocalisée معناها ماهيش موجوده في بوان معينه كيف ما نشوفها الاخرى كيما نشوفها لهنا محطوطه بحذا البوبينه ولا اون سيري ولا غيره. لا كاينها موجوده بين قوسين موجوده لكن خلقت لنا الكورون لكن ما هي فماش جينيراتور فيزيك هكا تتفرج عليه ولا تنزع عليه ولا تقص الضوء ولا تنحيه. واضحه؟ دونك cette FEM اللي هي خلقت لنا كاينها الكورون اندوي عندها expression on peut la modéliser par donc l'expression de la FEM هذه اللي نسميوها la force électromotrice d'auto-induction سميناها d'auto-induction عندها une expression donc E égale moins L dérivée de I sur dt. Donc la force électromotrice qui est responsable de la création du courant induit a une expression moins L di sur dt avec L هي
l'inductance نتاع البوبينه دونك mesurée en Henry ben وريتوها السيني موان هذايا الاولاد سي لو سينيو اللي يعطي فينا كانه il reflète la loi de Lenz شنو تقول la loi de Lenz تقول انه لو courant induit s'oppose الحاجه اللي خلقته دونك احنا الكورون اندوي لهنا شكون خلقته هيك الفارياسيون دو كورون دونك قبل ما نحكي هكا شنو هي الاي هذه هل هي الاي اندوي ولا الاي اللي متعدي في السيركوي في البوبينه كي نكتبوا او ايكال موان ال دي اي سور دي تي هل اي هذه اللي قاعده نحكي عليها هل هي الكورون المتعدي في البوبينه ولا الكورون اندوي ترى جاوبوني الاولاد لو اي قال اندوي ترى جماعه الفيسبوك هل هو لو كورون المتعدي في البوبينه ولا الكورون اندوي دونك معتز عنده رأي آخر دونك قلنا متاع جينيراتور علاء قال فادي قال بلوتو لاندوي كورون اندوي حلمي سعدي قال كورون اندوي محمد كيف قال كورون اندوي عمر قال كيف الكورون اندوي امل مباركي قالت الكورون تاع البوبينه عمر قال كورون ريال باهي دونك نلاحظ ان نتوما مازلتوا مش عارفين بالضبط باهي السؤال نسالوه احنا نسالوه باش نجمو نفضوه الاو هذه باش تخلق لنا الكورون اندوي صحيح ولا دونك يلزمها حاجه تخلقها دونك هي شكون خلقها الكورون اندوي معناتها الاف ام هذه علاش باش يتخلق الكورون اندوي قلنا على خاطر فما فارياسيون نتاع كورون دلتا كورون الفارياسيون دو كورون هذه هي نعبروا عليها بك دي سور دي تي دونك دي سور دي تي فينالمون نجمو نكتبوها دي سور دلتا سور دي تي معناتها دلتا اي سور دلتا طون معناها كاين فارياسيون دو كورون او كور دو طون واضحه دونك دي سور دي تي نتاع الكورون هي فينالمون لا فارياسيون دو كورون دونك كيل كورون ا كوزي سيت اف ام اللي خلقت لنا الكورون اندوي هل هي الكورون اندوي نفسه خلق روحه والاندوي لا سي كلير دونك هذا فينالمون هو الاي دو سي فو فولي اذا كان نرجعوا نحن سي دلتا كورون اللي عمل المشكل اللي عمل الفارياسيون الاولى دونك سي دلتا اي 2 واضحه دونك الكورون اللي نحكيو عليه هذايا هو الكورون اللي متعدي من الاول في البوبينه دونك اللي هو لهنا الكورون سميناه اي 2 هذا اللي صار الفارياسيون من الصفر للاي 2 دونك دي سور دي تي هي نتاع الكورون هذاك هي اللي خلقت هاك الكورون لا فورس الكتروموتريس avec une expression qui est égale à moins LDI sur DT. قلنا الإي هذه le moins هذه elle reflète le sens نتاع معناتها le sens نتاع courant induit qui s'oppose à la variation. الفارياسيون كان هالكورون قاعد I2 il augmente. Donc E il s'établit dans moins la variation donc عكس هاك الوحده هذيك باش يخلق كورون قاعد يطيح في الإي اي 2 وكانها الاي قاعده معناتها الاي 2 قاعده تصغر دونك في الكام تاع الروبتور وقت اللي نحل الكورون نحل الانتربتور توا الكورون اي 2 باش يرجع للصفر دونك اذا كان الكورون قاعد يطيح يديمينو هاك السيني موان هذه باش تخلق لي كورون اندوي يحاول يسوبوز دونك يحاول يمشي معاه دون لو ميم سونس سي كلير دونك جيسبر كو الريمارك نتاعي واضحه هاك الاي اللي نحكيو فيها في الديريفي دو اي سور دي تي هي الكورون المتعدي كورون سيركولون دون لا بوبين Donc, c'est le courant circulant dans la bobine. Dans la bobine. C'est clair? Donc, هذه باش تخلق هاك ال FEM force électromotrice d'induction اللي هي كاينها باش تعطينا le courant اللي هي finalement باش تعطينا le courant induit. Courant induit. واضحة؟ C'est clair توا الموضوع؟ واضح ولا؟ باهي très bien يا لؤي باهي دونك توا سؤالي توا شنو هي العلاقة بين هالفورس إلكتروموتريس داندكسيون هذيا اللي قلناها سميناها احنا او وما بين اللي هي اون تونسيون فينالمون واضحة سي اون تونسيون اللي باش تخلق لي هاك الكورون اندوي كاين وشنو هي العلاقة بين الاو والاو في التونسيون في البوبينة معناها او باش نسميها او ال دونك السؤال نتاعنا quelle est la relation donc quelle relation existe entre
E اللي هي la FEM d'auto-induction. هذه d'auto-induction سينا الأوتو في ال FM d'auto-induction et d'auto-induction et شكون UL اللي هي finalement la tension في البوبينة. واضح؟ دونك باش نعاود نصور عندي لهنا جينيراتور. دونك قلنا باش يخلق لنا فما هذه L1 هنا la bobine هنا L2. دونك finalement فما une tension puisque le courant هذا باش يتعدى في البوبين I2. دونك فما une tension اللي هي باش نسميها UL. واضح؟ فما une tension باش تتخلق في البوبينة. شنو علاقة ال UL هذه؟ السؤال هو شنو علاقة ال UL هذه en fonction معناتها وال E اللي هي خلقت لك الكورون اندوي بكري شوية خلقت لنا الكورون اندوي هذا. واضح؟ باهي دونك هذه c'est une relation à apprendre الأولاد. عطيتكم لا فورمول نتاع الفورس الكتروموتريس. يلزم نعرفوا توا انه ديما لا بوبين تونسيون فيها اللي احنا سميناها UL. اوكي دونك هذا الكورون I اللي متعدي في البوبينه. دونك UL هو لا تونسيون دو لا بوبين تelle que UL égale moins E. واضح شي تو ديما التونسيون دو لا بوبين عكس الاف ام الكتروموتريس الاف ام تاع الاندكسيون اللي خلقت الكورون اندوي. واضح؟ دونك اذا كان الاو هي نكتبوها نعوضوها بالاكسبرسيون تاعها. قلنا الاو هي موان ال دي اي سور دي تي. دونك هذه موان ال دي اي سور دي تي. دونك فينالمون le moins والموان باش يطيروا فينالمون UL. Donc la tension dans une bobine elle est égale à L dI sur dt et c'est à apprendre. Donc يلزم تعرفوا ديما انه la tension dans une bobine elle est égale à L dI sur dt. واضح ولا؟ باهي مش على قالنا الفالور ابسولو دو E مش الفالور ابسولو هي موان E. داكور هي موان E عكس ال E ديما. باهي هذه الحاجة الأولى. دونك هذه لا تونسيون دون اون بوبين. خلينا نكتبها هكا باش تبدا الأمور واضحة. دونك هذه لا تونسيون دون اون بوبين. باهي كان نسألكم توا باش جوست هكا تنقيزة صغيرة شنو هي التونسيون أكوا لي تيغال لا تونسيون يو سي في الكوندنساتور. دونك يبدا عندي توا كوندنساتور باركورو بار ان كورون يو اي يو سي هذه أكوا لي تيغال الأولاد يو سي إيغال يلا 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 très bien يا معتز très bien لؤي. دونك Q sur C. واضحة؟ دونك كيما حفظتوا هذه UC égale à Q sur C باش توليو توا تحفظوا tension dans une bobine parcourue par un courant I هي L dI sur dt. واضح؟ باهي très bien. فما حاجة توا une remarque très importante باش نعملها. باهي هالبوبينة هذه الأولاد qui est caractérisée par une inductance قلنا هي finalement شنية؟ هي عبارة على خيط فيل كوندكتور. واش عملنا له؟ لويناه. جينا لويناه ورديناه عملنا له كيما هيك. واضح ولا؟ باهي نعرفوا في الدنيا نحن الاولاد اي فيل كوندكتور كي تاخذ اي حاجه كوندكتريس حتى الانسان بيدو ريت نحن الانسان نحن اوني كوندكتور ولا؟ دونك احنا فينالمون نعديو الضوء اوني كاركتيريزي بار اون ريزيستانس. البدن نتاع الانسان عنده اون ريزيستانس. اذا كان هذا ما نعرفش تعرفوه ولا ما تعرفوش. والريزيستانس نتاعنا اللي لازم تعرفوها اكثر انها فاريابل. اش معناها؟ معناها الريزيستانس نتاع الانسان كان تقيسها وهو يضحك معناتها فرحان الي ديفيرونت من الريزيستانس نتاعو للكورون وقت اللي يبدا حزين. اش معناها؟ معناها كان فما كورون باش يضربك مثلا تمس فريجيدير ويضربك الضوء ساعه اذا كانك فرحان ما ياثرش فيك كيف ما انت تبدا متغشش مثلا. كيف مش كيف ما انت مبلول كيف ما انت شايح. معناتها الكورون ما يضربكش بنفس الطريقه وقت اللي انت تبدا مبلول جسمك مدوش ولا حاجه كيف ما انت شايح. كيف مش كيف ما انت متاهب للحكايه. معناها عارف راك الفريجيدير نتاع دار تضرب راكي تمس الباب باش تضربك تبدا واخذ احتياطاتك. دونك الريزيستانس نتاعك تكبر ما يضربكش بنفس الطريقه اللي يضربك فيها وانت في بالكش بيه الموضوع. تحط يدك في بالك باش تحل الفريجيدير تاخذ ياغورت تطف تلقى روحك ضاربك الضوء. واضح؟ دونك الملخص نتاع الموضوع هذه جوست انفورماسيون حبيتكم تاخذوها انه اي حاجه كوندكتريس elle est caractérisée par sa résistance au courant. D'accord?
اي دونك لو فيل كوندكتور اللي صنعنا منه الريزيستانس هذه اللي صنعنا منه البوبين هذه في الدنيا réellement عندها زاد une résistance معناها elle n'est pas caractérisée la bobine que par son inductance elle لا عندها زاد en fait une petite résistance كي نحبوا ما نحكيوش عليها نجموا ما نحكيوش عليها على خاطر صغيره ياسر يعني هي à l'ordre de 5 ohms حكايه فارغه باش تقول لي احنا نخدموا بريزيستانس ديجا كي ناخذوها في التي بي نخدم بها 100 اوم 400 220 اوم 1 كيلو اوم 4.7 كيلو اوم دونك تسمى 5 اوم تسمى حاجه فارغه على الاخر اما elle existe دونك الاولاد ملخص الموضوع كان في les exercices قال لك رانا on va utiliser une bobine idéale donc quand on parle d'une bobine idéale elle n'est caractérisée que par son inductance L donc عندها كان l'inductance L واضح mais وقت اللي يقول لك توا elle est c'est une bobine réelle معناها قال لك راهي réelle حب باش نعتبر معاها كريزيستانس نتاعها باسكو هو الخيط اللي صنعنا به البوبين هذه عنده une certaine résistance معناها je peux le modéliser par une petite résistance donc وقت اللي يولي يحكي على une bobine réelle باش تولي الموديل نتاعها هالبوبينه هذه باش تولي الموديل نتاعها هكا دونك نظهروا الآل اللي هي لاندكتونس نتاعها en même temps on fait apparaître la petite résistance نتاع الخيط اللي متكونه منه واضح دونك يولي هذا الكل هو البوبينه نتاعنا واضحه دونك هذه هي البوبينه نتاعنا الموديل نتاعها si vous voulez le modèle de la bobine réelle donc كان قال لك idéal والا قال لك purement inductive شو معناها purement معناها نقيه ما عندهاش ريزيستور داكور purement inductive عندها كان لاندكتونس purement inductive والا قال لك idéal راهو يحكي على البوبينه modélisée tout simplement par une inductance mais اذا كان قال لك il s'agit d'une bobine réelle اعرف راهو عندها une petite résistance ماهيش nul donc لهنا كأنه عندها une petite résistance R أما elle est égale à 0 R égale à 0 لهنا لا on va prendre en considération la petite résistance de cette bobine c'est clair donc هذا الفرق بين une bobine idéale et une bobine réelle لهنا مالا كي نحب نرجع نكتب la tension au bord d'une bobine donc هيك علاش généralement كي نكتبوا نحكيو على une bobine idéale donc عندها juste L نولي نقول UL la tension qui معناها هذا le courant I اللي متعدي فيها donc نولي نحكي على UL اللي هو la tension في البوبينه نتاعنا اللي هو قلنا moins E وطلعناها هي LDI sur DT وهذه تفهمنا فيها الموضوع صحيح ولا donc ça c'est pour une bobine مالا idéale به مالا وقت اللي توا الموضوع il s'agit d'une bobine réelle donc عندي ال en même temps عندي زاد une petite résistance دونك تنجموش تقولوا لي اليو بي باش نسميها توا بي دونك هذا الكورون اللي متعدي فيه دونك هذه كامله هي البوبين هذه بكلها البوبينه نتاعنا واضح دونك مالا التونسيون يو بي هي هذه الكل واضح دونك يو بي باش نسميها ما عادش يو ال خاطر ولات بوبينه ريال فيها بيتيت ار وفيها غرانت ال اليو بي هذه فينالمون لا تونسيون تاع البوبينه فينالمون متكونه من شنو متكونه من تونسيون في البوبين هذه اللي هي كاينها بوبين ريال كاينها بوبين ايديال كاينها يو ال صحيح ولا اي ان ميم طون هاك الكورون هذاك باش يتعدى في الريزيستور دونك باش يخلق لي اون تونسيون يو ار كيما مستانسين بها دونك يو ار صحيح ولا donc finalement U dans la bobine elle est égale à UL plus UR or UL à quoi elle est égale نعرفوها donc UL كاينها بوبين idéale هي L DI sur DT plus UR la tension في وسط البوبينة في وسط الريزيستور elle est égale à très bien et le I tout simplement R fois I donc petit r fois I donc هيك علاش مالا كي تبدا il s'agit d'une bobine une bobine réelle اليو بي ولينا نكتبوها مالا ما عادش ال دي اي هكا دونك ال دي اي سور دي تي بلس نقراو حساب هاك التونسيون تاع ريزيستور هي ار اي واضح دونك هذه لا تونسيون dans une bobine réelle c'est clair donc tension bobine réelle وهذه tension UL سميناها هذه tension d'une bobine idéale tension dans une bobine idéale c'est clair
واضح توا الأولاد ولا؟ دونك كان يعطيك الصحة يا علاء. دونك اللي يفهم ريالمون ما يحفظش خاطر ريت باش تكسر عليكم من هنا لاخر عام. اللي باش يحفظ حفاظه فقط بيتمون باش يتعب الاولاد. دونك كي تبدا فاهم لعلاش لو بوركوا دي شوز ما عادش تتقلقك الحكايه. دونك انت كي تعرف انه البوبين وقت اللي هي تكون ايغيال ولينا ناخذوا بحكايه معناتها نعتبروا هيك ريزيستور، تولي تعرف اللي هي ال دي اي سور دي تي وباش تزيدها الكومبوزونت ار اي كانها ايديال هاك تعرفها فيها كان لاندكتونس. دونك ال دي اي سور دي تي اللي لازمك تعرفوا كونها او ال في المطلق موان او. اور الاو هي بطبيعتها موان ال دي اي سور دي تي اي انسي دو سويت. دونك لازم تفهموا لي فينومين. سي كلير؟ فوالا ان شاء الله نكون وفقت في انكم تفهموا على الاقل توا اللوتو اندكسيون وتفهموا الحكايه نتاع بوبين ايديال وبوبين ريال. هي جينيرالمون تقلق شويه التلامذه في العاده معناها يقعدوا شنية ريال وشنية ايديال وعلاش وكيفاش وكذا. واضح؟ تري بيان. باهي لا اله الا الله محمد رسول الله. احنا توا on va faire un exercice d'application. اما قبل ما نتعدى l'exercice فما الفينومين دوتو اندكسيون نفسه يصير زاده وقت اللي نحل الانتربتور. اش معناه الكلام هذا؟ باش نعاود نصور التصويره نتاع الاكسبيريونس اللي عملناها نديكريك. دونك باش ناخذ الجينيراتور نتاعنا ومنتنون الكورون متعدي ديجا معناها الكورون الكام مسكره. دونك هذه اللامب ال1 اللي هي قاعده تشعل على روحها وهذه البوبينه وهذا ال 2. باهي فما اون غومارك باش نعملها قبل. باهي شوفوا معايا الاولاد. ما قلنا احنا توا لو كورون اي 2 متعدي سي بون لهنا هذا اي تقسم بين اي 1 والاي 2. طبعا الاو لهنا هكا علاش الاي قاعدين نصوروا فيها خارجه دون سو سونس. واضح؟ باهي دونك احنا توا اون اي اون ريجيم. التصويره هذه مصوره وقت اللي كا فيرمي كا il est fermé. En même temps, on est en régime permanent. شو معناها؟ معناها الكورون تاعنا سي il s'est établi الكورون معناها الكورون تعدى من الصفر فير الاي 2 سي يوصل للفالور فينال. واضحه الفالور فينال نتاعو. باهي دونك فينالمون كان نسالكم الكورون اللي متعدي في البوبينه كيف لنا الحاله نتاعو؟ هل هو فاريابل الاي 2؟ هل هو الكورون فاريابل في وسط البوبينه؟ C'est bien le I. Donc non, il n'est pas variable, il est constant. Donc هات نشوفوا البوبين هذه مالها وقت اللي تعدى فيها كورون كونستون comment elle se comporte. هات نشوفوا التونسيون نتاعها. احنا on va considérer اللي c'est une bobine réelle, une bobine idéale عندها كان l'inductance نتاعها. Donc UL finalement elle est égale à L D I2 خليني نقول I في المطلق ولا I2 ميساج sur DT. باهي هل I2 en régime permanent هذا كيف انه il est donc constant. Donc I égale à I2 égale à constant. Donc I2 égale à constante. صحيح ولا؟ donc هذه finalement باش نكتبها dérivée نتاع I2 اللي هي الكونستانت. donc dérivée نتاع une constante à quoi elle est égale là ولا؟ dérivée d'une constante est égale à 0. صحيت. donc la tension dans cette bobine elle est égale à combien? Très bien. donc UL في اللحظة هذه elle est égale à 0 فولت. شو معناها التنسيون في البوبينة égale à 0؟ معناها احنا كان ناخذ نقيسوا لهنا ما بين زوز نحط الفولت متر لهنا ما بين دو بوين كالكونك في فيل كوندكتور قداش نلقاوها التنسيون؟ نلقاوها صحيت يا ماج باش نلقاوها 0. معناها فينالمون لا بوبين نتاعنا اون ريجيم بيرمانون elle se comporte comme un fil conducteur. سايده البوبينة هذه باش يولي كاين السيركوي نتاعي اون ريجيم بيرمانون كاين عندي اون لامب L1 والثانيه هذايا خيط تو سامبلومون. هاي خيط هذه البوبينه نتاعك وهذه ال 2. هيك علاش الكورون ماشي على روحه كما العاده. دونك هذا اي 1 وهذا اي 2. واضح؟ والكورون ولي لامب يشعلوا امورهم واضحه كيف وكذا. دونك حبيت نقول مال الغمارك الاولى انه لا بوبين en présence d'un courant constant se comporte كيما شنو؟ se comporte comme un شنو الاولاد؟ très bien comme un fil conducteur والا حتى interrupteur fermé. كاينها interrupteur fermé finalement. صحيح ولا؟ donc comme un fil conducteur خليني نقول والا
معناها ترجع كاينه خيط، ما هي مصنوعه خيط ملوي ولا هيك، تولي كاينها تو سامبلومون خيط ملوي قاعد يعدي في الضوء، لا عندها ما تزيد لا ما تنقص. وقتاش تفيق لك هالبوبين هذه، وقتاش تخبل الدنيا، ديك يولي عندها فارياسيون دو كورون في البوبينه نتاعدي. واضح؟ ديك تفيق الكورون قاعد يتبدل يزيد ولا ينقص، تولي الفارياسيون هذيك تخلق فارياسيون شون، والفارياسيون شون يخلق كورون اندوي، والكورون اندوي سوا باش يجي معاه السونس الحقيقي سوا باش يجي في العكس. C'est clair? Donc, la bobine, en présence d'un courant constant, se comporte comme un interrupteur, comme un fil conducteur, ou un interrupteur, ou bien Z, interrupteur fermé. Interrupteur fermé. B. ذكركم شي بحاجة هذه الأولاد. الحكاية هذه تذكرناش بحاجة في الكوندنساتور Z. Le condensateur, quand il est parcouru par plutôt وقت اللي يوصل il se charge complètement en régime permanent. شنو يولي كاين يتصرف comme quoi؟ نرجع مقارنة صغيرة مع الكوندنساتور. Condensateur, quand il est complètement chargé par un générateur de tension, هذه E, donc من الأول initialement UC égale à 0, AT égale à 0, ومن بعد يبدأ il se charge حتى لين يوصل la valeur finale نتاعو هي E. Donc AT en régime permanent, donc هذا en régime permanent, l'UC نتاعنا elle est égale à E. Comment il se comporte في اللحظة هذه ce condensateur؟ الإي قداش يولي لهنا في اللحظة هذه الكورون؟ الكورون اللي يتعدى في السيركوي en régime permanent يولي قداش لولاد؟ en régime permanent يولي très bien يا لؤي، يولي صفر. كان تتذكروا الكورب نتاع الكورون باش تلقاوها هكا هابطة من الفالور ماكس نتاعها، دونك من إي ماكس لهنا vers le 0. Donc en régime permanent, le courant نتاعي ولا égal à 0. Donc en régime permanent, I égale à 0. شو معناها؟ donc il se comporte comme شنو comme شنو le condensateur. Donc le condo se comporte شو معناها I égale à 0؟ معناها الكورون ما يتعداش. معناها شنو؟ se comporte comme un interrupteur كيف انه un interrupteur qui fait non? Très bien. Un interrupteur ouvert. الرمارك هذه elle est très importante. معناها ريت الواحد كي يبدا فاهم درسه يعرف كونه le condensateur en régime permanent. donc كان نصور نفس التصويره en régime permanent je dis bien التصويره اللي باش نصورها كأنه الجينيراتور هذا موجود يعطي في الكورون، اما هالكوندنساتور كأنه انتربتور اوفير ما عادش يعدي الضوء. سي بون اي ايغال 0 كأنه هكا. واضحة؟ c'est clair. Par contre, la bobine, ولات كاينها un interrupteur ouvert خاطر UL égale à 0 en régime permanent. كالعادة التصويرة هذه راهي en régime permanent. ردوا بالكم. واضح؟ c'est clair الأولاد؟ donc ديما فما علاقة، فما وجه شبه كبير برشا بين الكوندنساتور والبوبينة. donc هيك علاش نقولوا اللي فهم البوبين بلوتو اللي فهم الكوندنساتور بالباهي واللي فهم الار سي ديبول ار سي باش يلقى روحه فاهم بالكدا ويفهم البوبين باش يلقى روحه فاهم بالكدا الار ال، خاطر فما انالوجي كبيره برشا بيناتهم الزوز. واضح؟ سوف كو عكس بعضهم تنجم تقول. واضحه؟ باهي تري بيان. باهي دونك هذه لا رومارك 1. لا رومارك 2 توا قلت نفس الشيء وقت اللي هذه اون رومارك خليني نقول رومارك 1 هنا هي عملناها نتاع البوبين. رومارك 1. Remarque 2, وقت اللي قلنا en régime permanent, le bobine elle se comporte comme un fil conducteur. Le remarque, si vous voulez, 3. Et nous, quand on ouvre K, si on ouvre K, شنو باش يصير في السيركوي متاعنا؟ donc هذا le générateur. donc هذه la première lampe وهذه la deuxième lampe, bobine L2. Ben, donc لهنا باش نحل الانتربتور ك. دونك وقت اللي حلينا توا الاولاد الانتربتور الكورون كيف انه باش يصير توا الاي 2 باش يتعدى من كيل فالور فيغ كيل فالور؟ سي اون اوفر ك اي 2 كيفاش باش يعمل الاي 2؟ ما باش يوفى الكورون اي معناه ما عادش متعدي ولا، دونك باش يصير الاي 2 نورمالمون باش يبدا ينقص بشويه بشويه، يفا توندر فيغ 0.
صحيح ولا مادام ما عندي l'interrupteur fermé ouvert معناها ما عادش فما courant باش يتعادل هنا. donc I si vous voulez هات نصوروا ال I لهنا I égale à 0 donc I2 normalement tend vers 0 aussi. صحيح ولا voilà donc I2 tend vers le 0 معناها finalement I2 هات نكتب هنا donc si on ouvre K I2 tend vers 0 tend vers 0 اوكي دونك فينالمون اش عندي لهنا عندي دلتا اي 2 كالعاده ولكن كيف انها الفارياسيون هذه هل كورون قاعد اوغمونت كيما في ليتابليسمون لا دلتا اي 2 il est en train de diminuer donc عندي une diminution de I2 donc شنو باش يصير في البوبين الاولاد عندي دلتا اي 2 فاش باش تتسبب هالفارياسيون هذه باش تتسبب في فارياسيون دو شون ماغنيتيك دونك باش تتسبب في دلتا بي هالبي هذا كيف انه باش يتعدى من une valeur B maximale vers le 0 واضحة دونك هالفارياسيون دو شون هذه باش تتسبب في شنو تو apparition d'un courant كالعادة d'un courant كيفاش شنو سميناه عندنا variation de champ donc باش تخلق لنا un courant induit c'est clair donc كالعادة وهالcourant induit هذا dans quel sens il va s'établir حسب la loi de Lenz il va s'opposer à cette variation qui lui a donné naissance donc فاش شكون la variation اللي سبت له la cause هي هذه هو il va s'opposer à cette cause donc لهنا عندي diminution de I2 اش باش يعمل هالcourant I2 هذايا il va s'établir dans le sens où il va s'opposer à la diminution معناه ما يحبش الاي 2 يوفى دونك باش ما يوفاش الاي 2 شنو يلزم له يعمل له شو لازم يعمل يلزم يدز معاه في نفس السونس عباره كهرباء باش توقف باش تعمل لها انت هي تحب توقف معناتها سي بون فيتيس تحب تولي صفر انت لا تحب تدزها باش تخليها تقعد تمشي دونك باش تدز معاها dans le même sens ok donc apparition dans un courant d'un courant induit qui s'établit dans le même sens que I2 واضحه دونك من بكري في ليتابليسمون وقت اللي سكرنا الانتربتور الاي 2 قاعده تكبر دونك هو جا عكسها على خاطر يحبها تصغر توا الاي 2 قاعده تصغر دونك هو باش يجي معاها دون لو ميم سونس باش يدز معاها سي فو فولي سي كلير دونك مالا الاي 2 اللي هي كانت ماشيه من بكري هكا باش يعمل الكورون اندوي باش يفاس يتابلير دون لو ميم سونس باش ما يخليهاش توفى دونك هذا لو كورون اندوي maintenant donc il s'établit dans ce sens-là donc باش يصير نورمالمون اللامب هذه نورمالمون يلزمها تطفى اور هاك الكورون اندوي باش يلقى السيركوي هذايا باش يقعد يدور فيه دونك باش تلقى اللامب تشعل شويه حتى لين يوفى الكورون اندوي كالعاده وتوفى الحكايه سي كلير دونك لهنا كيف هذايا كالعاده سي لو فينومين aussi c'est le phénomène d'auto-induction. Donc finalement, l'auto-induction باش تصير quand on ferme K, خاطر وقتها الكورون باش يتعدى من الصفر vers I2 et il va aussi apparaître quand on ouvre K على خاطر وقتها le courant I2 باش يتعدى من الفالور نتاعو I2 vers le 0. C'est clair? Ben, فما une remarque 4 فما une remarque 4 يلزم زادا ننتبهوا لها برشا إذا je prends ce circuit là on prend ce circuit donc عندي un générateur ça c'est E وعندي un interrupteur وعندي tout simplement une bobine ben شوفوا الأولاد donc فرضا احنا le cas il est fermé donc شعندي لهنا quand on ferme K شنو صاير هنا عندي un courant متعدي في السيركوي متاعي donc هذا le courant E متعدي في السيركوي donc خليني نصور petit t هنا d'accord خليني نصور petit t ben c'est bon le circuit il a pris une valeur finale وصل valeur نتاع مثلا une valeur quelconque احنا وقتها باش نحلو on ouvre l'interrupteur donc on ouvre K اش باش يصير الاولاد donc الكورون هذايا E باش يتعدى من valeur نتاعو E vers normalement vers le 0 صحيح ولا
Donc il va diminuer وقت اللي احنا باش نحلو باش il va tendre vers la valeur 0 ما عادش عندي courant donc c'est bon donc I باش elle va tendre vers 0 هاك الدلتا I هذه باش تخلق لنا مش قلنا باش تخلق لنا un courant induit ولا donc احنا حلينا الكا توا donc باش تخلق لنا un courant induit le courant induit مش باش يخليه يوفى donc il va s'établir dans le même sens donc هذا l'induit courant I induit si vous voulez OK donc باش يجي dans le même sens نتاع I ولكن نورمالمون الاي هذايا يلزمو يلقى وين يدور هو صحيح ولا باش يعمل باش يجي يوصل لهنا باش يلقى الانتربتور اوفير دونك فماش ثنيه باش يتعدى منها الكورون اندوي لا ما فماش طريق يمشي منه الكورون اندوي دونك شنو باش يصير ان فيت باش تصير اون سور تونسيون هاك الاو اللي باش تخلق الاو اللي باش تخلق الكورون اندوي هذيك الاف ام باش تظهر لهنا تولي كأني لهنا عندي اون تونسيون كبيره خاصه اذا كان الاندكتونس نتاعنا تكبر فانه الاو هذه باش تكون كبيره على الاخر دونك باش تصير لهنا اون سور تونسيون باش تصير اون سور تونسيون معناها تونسيون كبيره برشا او بورن دو لانتربتور شنو باش يصير هاك السور تونسيون هذيك دونك الكورون هذاك باش يتعدى كوت كوت الكورون دو يلزم يتعدى في السيركوي دونك كيس كيل فا فير هاك اللاغ اللي موجود بين الانتربتور بين لي لامين تاع الانتربتور لاغ احنا نعرفوه في الاصل ايزولون صحيح ولا دونك ما يعديش هو ما يعديش الكورون ولكن تصير له ايونيزاسيون دونك باش يصير له لو فينومين ايونيزاسيون دو لير اش معناها باش يتفكك لير اي il devient donc conducteur وقت اللي تصير له ليونيزاسيون يولي كوندكتور هاك الكورون اندوي باش يتعدى بالسيف لهنا وهاك علاش كي يتعداو لي زيليكترون باش ترى لهنا ان ارك الكتريك علاش خاطر احنا نعرفوا انه الكورون فينالمون هو باساج ديليكترون دونك هاك الكورون اندوي باش يتعدى في الهواء واضحه وباش ترى لهنا دونك سكون ابل donc il devient conducteur l'ionisation de l'air donc l'air devient conducteur et donc apparition d'un arc électrique باش تشوف كل l'étincelle هكا تشعل تك فجأة donc ce qu'on appelle l'arc de rupture معناها قصان ضوء rupture arc de rupture de courant d'accord احنا سكرنا احنا حلينا الانتربتور دونك on est en train de قاعدين نسكروا في معناتها حليت السيركوي الكورون دونك قاعد يصير له rupture de courant donc فما un phénomène qui va apparaître لهنا اللي هو l'apparition d'un arc électrique cet arc تسمى un arc de rupture de courant اي مال شنو الحل اولاد pour éviter à chaque fois معناها باش نلخص الموضوع اي كل مره تكون عندك فيها اون بوبين برونشي افيك ان جينيراتور دونك متعدي فيها الكورون فياب باش تخلق لك هاك الكورون اندوي هذايا كي تجي باش تحل انتربتور يلزم يحل ثنيه يلزم يتعدى يلزم البوبين فيها اون انرجي او ماغازيني دايوغ ما حكيناش على الانرجي هاتو نكتبوها دونك سيت انرجي elle doit être dissipée quelque part يلزمها تمشي في بلاصه من البلايص معناها كيف ما واحد عرفتك اللي يبدا عنده انرجي انسان هكا عنده طاقه معينه متى متغشش مثلا ولا يحس روحه واكل سكريات دونك عنده برشا طاقه يلزم يصبها في بلاصه مثلا فما شكون تجيه يمشي يترينا سبور فما شكون مثلا ما نعرفش اللي يجيه بالماكله ما يبدا متغشش يولي يزيد ياكل فهمت دونك يلزم يفرغها في حاجه معينه لهنا الكورون اندوي يلزم يتعدى دونك سيت انرجي ماغازيني بار لا بوبين يلزمها سو ديسيب اذا ما لقاتش ثنيه ماهيش باش تنجم ان بو با اتر فوالا ديسيبي لينيرجي دونك يلزمني تو سامبلومون نخلق له ثنيه نقرا بحساب الكورون اندوي وقت اللي باش يدور يلزم يلقى وين يدور دونك شنو يلزمنا نعملوا الاولاد باهي يقول قائلين نورمالمون كي نحط اي حاجه لهنا اون باراليل مع مثلا اون ريزيستانس مع البوبينه نتاعي دونك وهنا وقت اللي الكورون اندوي باش يدور باش يجي لهنا باش يلقى ان نو هذا السيركوي من هنا اوفير دونك هذا كأنه مش موجود باهي هات نصورها اللوط باش كي نصور نعمل موديفيكاسيون نفسخ ما يقلقناش دونك هنا عندي لو كا كي est ouvert اوكي وهذه notre bobine اللي متعدي فيها ان كورون اندوي لو كورون اندوي il va parcourir ce sens là احنا يلزمنا نقراو بحساب الكورون هذا باش يتعدى دونك لهنا كي يوصل لهنا ماهوش باش يلقى الثنيه هذه ما تعديش خاطر محلوله في الاخر واضح كانها مش موجوده معناها هذه كانها مش موجود دونك هو يلزم ثنيه ايوا شنو باش نعمل له وين باش نعمل له سيركوي صغير يتعدى فيه يقول خاين نجم نحط له هنا اون بيتيت ريزيستانس اوكي هاكا لو كورون اندوي مالا
كيف يجي يتعدى يلقى الثنيه هذه محلوله هنا، دونك ما فما حتى شيء مقصوص، دونك باش يتعدى فورسيمون الكورون اندوي هذا باش يتعدى فورسيمون لهنا. واضح؟ دونك باش يعمل باش يتعدى في الريزيستور ويعاود يرجع للبوبين السيركوي فيرمي ويقعد يدور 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 حتى لين الفينومين دوتو اندكسيون يوفى، دونك الكورون اندوي يموت. واضح؟ ولكن كي باش نزيد اني ريزيستور لهنا ونرجع السيركوي نتاعي، الريزيستور هذا كاني بدلت السيركوي فينالمون، ما عادش عندي بوبين اني تو سامبلومون، ولات عندي بوبين اون سيري مع اون باراليل مع الريزيستور، دونك تبدل السيركوي. فهمت؟ دونك اني يلزمني نخلق ثنيه، اما زاد ما نبدلش السيركوي انيسيال نتاعي، ما نزيدش نحط مثلا زاد نجم نحط كوندنساتور في الحقيقه، هاكا الكل كورون اندوي يلقى وين يتعدى. اي اما السيركوي دو باز نتاعك رديتو ال سي اون باراليل، ما عادش سيركوي فيه بوبينه فقط. هكا علاش الاولاد نزيدو تو سامبلومون احسن حل هو ان احنا نزيدو اون ديود. ها باش نقول لكم علاش تو سامبلومون ديود. باهي، على خاطر حاجتين، الديود كي يبدا السيركوي لو كورون معناتها الكا الي فيرمي، دونك الكورون اي اللي باش يخرج انيسيالمون من الانتربتور نتاعي اي هذايا ما واش باش يتقسم في السيركوي، معناها باش يلقى الديود هذه بلوكونت من هنا، الي بلوكي اني با باسونت، دونك فماش كورون باش يتعدى من هنا، الكورون الكل باش يتعدى انيسيالمون في البوبينه، دونك فينالمون السيركوي نتاعي حافظت عليه، مش كيما بكري كي نحط ريزيستور الكورون باش يجي يلقى ريزيستور وبوبينه باش يتقسم، ولا عندي سيركوي في ال في ار و ال اون باراليل، دونك تبدل السيركوي. لهنا ما صار حتى شيء وقت اللي في انيسيالمون لو كا اللي فيرمي، وقت اللي اون اوفر كا زادا، وقت اللي اون اوفر كا اون اسوري الفونكسيون اللي حاجتنا بها. قلنا احنا قلنا حاجتنا بسيركوي يتعدى فيه الكورون اندوي تو سامبلومون من غير ما نبدل الفونكسيونمون تاع السيركوي انيسيال نتاعي. دونك باش يصير لهنا لو كورون اندوي، لو كورون اندوي كي سي établi dans le même sens تاع الكورون تاع بكري باش يلقى ثنيه، دونك باش يتعدى بيان سور باش يلقى الديود نتاعو باسون، دونك فوالا باش نعرفوها باسون هاكا الكورون الفلاش هذه معناها راهو الكورون ينجم يتعدى من هنا. واضح؟ بار كونتر كي يجي من الشيره الاخرى يلقى البارير هذه، دونك يلي بلوكي لو كورون يلي بلوكي خاطر لا ديود ال لو بلوك. واضح؟ البارير هذه بوغ دير كو كي باش تتعدى هكا مش تلقى بارير. واضح؟ هكا وي الي باسون، دونك الكورون يتعدى تو سامبلومون، دونك باش يقعد تك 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 يدور حتى لين الكورون اندوي يوفى. واضح؟ دونك هذه شنو نسميوها فينالمون سيت ديود لا. خليني نعاود نصور السيركوي. دونك cette diode elle est appelée diode de roue libre. شو معناها؟ دونك diode de roue libre دوران الحر. علاش؟ شنو الدوران نتاع شكون؟ سي هاك الدوران نتاع الكورون اندوي هذاك باش يقعد ليبرومون il s'établit dans ce circuit librement يدور على راحته حتى لين يوفى. وقت اللي يوفى سي بون كاو الفمان مشى على روحه دونك ارتحنا. سي كلير اي كوم سا ما عادش عندي لهنا لو فينومين دارك électrique اللي صار لنا من بكري. واضح الاولاد؟ دونك pour protéger une diode, pour se protéger plutôt contre l'arc de rupture نتاع une diode qui est au magazine de l'énergie, ديما باش تلقى روحك حاطط en parallèle une diode. une diode كيفاش باش نحط السونس نتاعها؟ دونك سوا هكا سوا بالمقلوب. اذا كان باش تحطها مثلا بالمقلوب شوفوا معايا الاولاد الفونكسيونمون il n'est pas assuré. دونك هذا غلط. علاش؟ خاطر وقت اللي الكا il est fermé الكورون باش يلقى روحه ويتعدى من هنا، دونك الاي نتاعك باش يتقسم باش يلقى روحه الكورون تعدى منه اي دونك تبدل السيركوي. واضح؟ والكورون اندوي اللي نورمالمون باش يتعدى دون سو سونس باش يلقى الكورون هنا باش يلقى الديوده بلوكي. دونك هذه غلطه، يلزم الديوده تتحط dans le sens passant pour un courant induit. واضحه؟ et en même temps bloqué pour le courant initial نتاع السيركوي باش هكاك ما تبدلش الفونكسيونمون دو سيركوي. واضح؟ هيك علاش اي كارت مير اي سيركوي الكترونيك باش تلقاوه فيه بوبينه كان تثبتوا منيح باش تلقاو برونشي اون باراليل معاها البوبينه هذيك اون ديود من غير ما تكسر راسك. واضح؟ دونك ça c'est pour protéger contre le courant de rupture ولا l'arc électrique de rupture. واضح؟ c'est clair؟ دونك هكا نكونوا نورمالمون كملنا الكور نتاع البوبينه اللي فيه لو فينومين داندكسيون وفيه الفينومين دوتو اندكسيون. بالنسبه للفينومين داندكسيون عملنا عليه المره اللي فاتت ابليكاسيون فيها 4 كا دو شون اللي هما فاريابل وطلعنا شاك فوا لو كورون اندوي لو شون اندوي. دونك اللي يحب يعاود ما تفرجش على الحصه هذيك ينجم يرجع لها كو سوسوا فيسبوك او يشترك معنا بيان سور في المنصه باش يلقى توت لي سيونس ديريكت معاهم لي كور معاهم دي فيديو دو كور اوسي. سينون
Donc, on va passer à une application pour le phénomène d'auto-induction. Donc, je vais partager avec vous un exercice qui résume le phénomène d'auto-induction. Donc, juste خليكم معايا حتى كان l'écran باش تراوه أكحل راني juste je vais partager entre temps هاك l'application اللي قلت لكم عليها d'accord. Donc يلا خليكم معايا. Donc كما قلت لكم كمان الكور d'auto-induction وباش نعملوا un exercice d'application. C'est clair? Voilà. Ben, donc on va commencer. Je vais prendre un exercice. Donc, نقراو بعضنا. Un solénoïde. Ben, شنو un solénoïde الأولاد تعرفوه normalement. Donc un solénoïde هو une bobine de longueur L supérieure للغيون نتاع l'enroulement. معناتها اللونغور هذيا أكبر من الغيون هذايا. واضح معناها بوبين جاية بالطول. كبيرة طويلة شوية. D'accord? C'est ce qu'on appelle le solénoïde. Donc finalement une bobine. Donc un solénoïde qui a pour inductance L égale 0,2 Henry et pour résistance interne R égale 6,5 ohms est monté en série avec un interrupteur K et un générateur G. Donc, est-ce que la bobine traitée dans cet exercice est une bobine réelle ou bien une bobine idéale? Et dire pourquoi. يلا تراجمة فيسبوك. صحيت يا نور، صحيت لؤي. Très bien. Donc, c'est une bobine idéale ou la réelle أصيل. صحيت يا أمل مباركي. Très bien. علاء الدين سليتي كيف صحيت. بلوتو لا بلوتو لا سامحني يا علاء الدين. رد بالك. غفران صحيت. وي صحيت يا مرام حقي صحيت. بهاو علاش لا يا علاء الدين سليتي. اش قال لنا لهنا يا علاء؟ قال لنا عندي une bobine ولا un solénoïde عنده une inductance en même temps. اش عنده يا الولاد؟ en même temps زاد عنده، شوف معايا هنا. دونك عندك une inductance et en même temps حكى لك على الريزيستانس انترن. شفت قال لك عندي une ريزيستانس انترن. دونك شقلنا احنا؟ قلنا كان جبد لك حكايه الريزيستور ولا ريزيستانس انترن معناتها راهو يحكي لك على بوبين حقيقيه ريال، لانه الخيط هذاك نتاعها اللي متكونه منه il présente une certaine résistance صغيره. واضح؟ دونك صحيت يا يحيى الاولاد. فوالا دونك c'est une résistance réelle. Très bien. خاطر عندي inductance et une petite r. Donc, cette bobine, elle est montée en série avec un interrupteur K et un générateur G. On ouvre K. Donc, on ouvre K, معناها le K déjà, شوفوا معايا, il est fermé. Initialement, le K, il est fermé. On ouvre K, qu'observe-t-on au niveau de l'interrupteur? Donc, اللي كانوا معايا tout à l'heure, normalement, يعرف يجاوب. Donc, qu'est-ce qui va se passer là? On dit une bobine avec un générateur de tension. Donc, fait un courant قاعد يدور. جيت وحليت l'interrupteur K. Qu'est-ce qui va se passer? Donc, qu'est-ce qui se passe là? يلا ترى صحيت يا لؤي. معتز très bien. Voilà. Donc, اللي باش يصير c'est un arc électrique باش يظهر لنا. وعلاش هذا؟ علاش؟ Donc, قلنا pour se protéger contre cet arc électrique يلزم نحطوا en parallèle هاك الديود protectrice هذيك contre cet arc اللي احنا سميناها la diode de roue libre. D'accord? Donc, ils ont la diode de roue libre. Très bien. Donc, qu'observe-t-on au niveau de l'interrupteur pour l'exercice? La question 1. On observe un arc électrique. اللي هو سميناه l'arc de rupture. Donc, arc de rupture de courant. D'accord? Proposer un circuit pour protéger l'interrupteur. Donc, pour que l'interrupteur avec comme يصير شويه l'arc électrique بطبيعة l'arc هذاك ينجم يفسد لك les composants، ينجم يفسد لك حتى l'interrupteur بيدو. D'accord? Donc, pour se protéger contre cet arc électrique, il faut ajouter une diode de roue libre. Donc, il faut ajouter une diode de
roue نسميوها diode de roue libre كيفاش باش تكون passante dans quel sens الديود هذه qui doit être passante dans quel sens الأولاد كيفاش باش نعرف كيفاش نحطها voilà donc une diode de roue libre qui doit être passante dans le sens صحيت يا لؤي donc passante pour le courant induit صحيت dans le sens de circulation du courant induit donc لازمني نقرا بحساب الكورون induit في الغوبتور اللي هو باش يكون عنده لو ميم سونس نتاع الكورون الاخر باسكو الكورون الاخر يحب يوفى اما هو يلزم يدز معاه dans le même sens اي ويلزمها بيان سور تتحط en parallèle et en parallèle avec la bobine. C'est clair? Donc هذا كيفاش نحطوها. Donc si je trace مرة أخرى السيركوي متاعنا هذا لو جينيراتور هذا الانتربتور K اللي باش نحلوه. D'accord? Donc pour éviter هاك l'arc électrique يلزمني نحط la diode de roue libre en parallèle مع la bobine. D'accord? Donc هذه en parallèle. منين باش يكون السونس متاعها passant يلزمني نعرف السونس دو كورون كيفاش كان يدور دونك هذايا نورمالمون جينيراتور او نتاعي هذا البلوس نتاعو اذا لو كورون ماشي دون لو ميم سونس داكور دونك هذايا باش يكون الكورون اي مالا الكورون اي باش يتعدى هكا اوكي مالا كورون اندوي كيفاش باش يتعدى وقت اللي باش نحل الانتربتور الاولاد قلنا لو كورون اندوي باش يكون دون لو ميم سونس دون لو ميم سونس نتاع الكورون هذايا باش ينجم يدز معاه دونك هذايا اندوي اوكي دونك فينالمون ها هو الاندوي دونك كي باش يجي الاندوي يلقى السيركوي هذايا اوفير باش يتعدى من هنا بيان سور في السيركوي نتاعنا اي دونك مالا لا ديود باش تكون باسونت دون لو ميم سونس نتاع الكورون اندوي واضح الاولاد اللي هو زاده لو سونس بلوكي بارابور للكورون الاخر الكورون الاول الاخضر دونك يلزمو كي يجي لهنا يلقاه بلوكي باش انيسيالمون وقت اللي السيركوي يبدا يخدم ما يتقسمش الكورون ويتعدى ما بين هذه وهذا ما يتقسمش بين البرونش هذه وهذه واضح دونك بلوكون بارابور ا غران اي et passant par rapport au courant induit c'est clair donc هذا le courant induit c'est clair صحيت يا علاء très bien باهي sens opposé du courant réel voilà يا تهاني بن سالم يعطيك الصحة voilà donc question 3 déterminer l'énergie emmagasinée par la bobine sachant que l'intensité du courant est I égale à 2 ampères donc هنا في الكور ما كتبناهاش on va la traiter ici في l'exercice à quoi elle est égale l'énergie emmagasinée par une bobine كما قلنا donc في le condensateur قلنا c'est un réservoir d'énergie parce qu'il peut emmagasiner de l'énergie وسميناها كنا سميناها l'énergie électrostatique في le condensateur لهنا toute bobine parcourue par un courant I elle peut emmagasiner une énergie, une énergie magnétique, donc c'est une énergie du type magnétique, d'accord donc elle est égale, par analogie avec l'EC, elle est égale 1/2 L fois le courant au carré. Donc ça, c'est une formule à apprendre. Donc c'est l'énergie magnétique, emmagasinée par une bobine. C'est clair؟ يقول قائل هنا شنو الفرق بينها وبين الانرجي الاخرى اول حاجه قلنا الاخرى في الكوندنساتور دونك جوست هنا une petite remarque جو فولي ولا une petite parenthèse الكوندنساتور سميناها EC قلنا على خاطر دو تيب électrostatique d'accord قلنا c'est une énergie permanente اش معناها الاولاد énergie permanente معناها une fois الكوندنساتور تشارج سايي نجم نحيه من السيركوي نهزو كيف ما هكا تك نحطه في جيبي ونمشي نحوس بيه وقت اللي نوصل للبلاصه اللي حاجتي بها نعاود نمدهم براشي في سيركوي اخر ونلقى ديما الانرجي موجوده معناها اون فوا تشارجا يو سي نتاعك وصلت مثلا الاو تنحي الكوندنساتور من السيركوي باش يقعد ديما كوندنساتور شارجي وين تحطه في سيركوي اخر باش تلقى الاو سي من الاول اتي ايكال 0 ال ايكال او ولكن بالنسبه للبوبين لا علاش خاطر لاحظوا معايا انه الاو ام ال ديبون دو اي
كيفاش باش تخلي انت الانرجي موجوده وقت اللي انت كي تنحي البوبينه من السيركوي ما عادش عندك اي، معناها الاي ولا ايجال زيرو، دونك او ام ايجال زيرو. هيك علاش سيت انرجي مagnétique emmagasinée par la bobine نسميها اون انرجي. دونك في البوبينه على عكس الكوندنساتور، دونك سي اون بوبين سي اون انرجي temporaire. Donc c'est une énergie temporaire. واضح؟ donc c'est un réservoir d'énergie هالبوبينه هذه، ولكنها temporaire، معناها دي كو الاي يمشي فانه الاو باش تلقاها صفر بيان سور، معناها دي كو تنحيها من السيركوي ما عادش تلقاها الانرجي هذيك. واضح؟ على عكس لو كوندنساتور. très bien. voilà donc هذه 1 demi L I au carré وهذه 1 demi C UC au carré. لاحظوا معايا انه الكوندنساتور في الكوندنساتور ديما اونتريك معناتها فما علاقه بين ديما لا تونسيون يو سي معناتها بين الانرجي والتونسيون. اوكي هذاك علاش اون سانتيريس ديما للتونسيون. اوكي في البوبين العكس اون سانتيريس للكورون. دونك لينرجي ماغنيتيك هذه ولا او ال elle dépend finalement du courant. لكن لهنا عندي سي ولهنا عندي الكاركتيرستيك هي ال، سينون نفس الفورمول 1 demi سي يو سي او كاري 1 demi ال اي او كاري. واضح؟ هذا اللي يحب نوعا ما يريكابيتول مع الشابتر اللي فات، دونك باغ انالوجي اللي شفناها قبل. سي كلير؟ في عادة هنا نسيت ما اجوتيتش اون باج، دونك جو في اجوتي انكور اون باج. Voilà, donc voilà. Ben, alors, question suivante. قالنا هو donc finalement troisièmement A, déterminer, donc troisièmement A, déterminer l'énergie emmagasinée par la bobine, sachant que l'intensité du courant est égale à I égale à 2 ampères. Donc c'est une application simple, فيها شيء. Donc l'énergie emmagasinée, نعرفوا الفورمول نتاعها قلنا est égale à 1 demi L I au carré, puisque هو عطاني لهنا قال لي راهو الكورون il a une valeur I, c'est clair. Donc application numérique, l'énergie égale 0,5 اللي هي 1 demi fois L قداش ال L نتاعنا، donc 0,2 on rit, d'accord, fois le I au carré, donc ça fait 2 au carré. tout calcul fait normalement باش نلقاوها هذه باش نلقاوها donc 0,4. شنو هي l'unité الاولاد نتاع l'énergie؟ صحيت له اي. donc شنو هي l'unité نتاع l'énergie؟ elle est ديما la même، l'énergie تتقاس en يلا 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 شكون يجاوبنا الاول؟ يلا جماعة الفيسبوك وينكم؟ يلا l'énergie تتقاس en joule. très bien. ben question suivante. expliquer l'apparition d'un courant. يعطيك الصحة يا شاكر ورد، يا شاكر هو اللي جاوبنا الأول. باهي وبعده غفران الثليبي. Donc, question B, expliquer l'apparition d'un courant d'auto-induction dans le solénoïde. Donc, en fait, on va expliquer شنو يصير. OK اللي فاهم بسبيعة السؤال هذا donc يلخص اللي هو فاهم ولا لا bien sûr. واضح؟ Donc, qu'est-ce qui va se passer là quand on ouvre K dans le solénoïde. Donc, quand on ouvre K, donc quand on ouvre K, la valeur de I, quand femme I يدور في السيركوي, la valeur de I passe à 0. Donc normalement باش تتعدى donc عندي variation من I من valeur I les 0. Donc variation de courant. D'accord? Donc cette variation va créer cette variation de courant qui va créer une variation de champ B. Le champ B est qui fait une variation من منين لوين. Donc من B vers le 0 حتى هو زادا, il va s'annuler ce champ là. D'accord? Donc là on a dit
delta I finalement. Delta I هذه باش تخلق لي delta B. Ok, donc delta I décroissant, donc delta B aussi décroissant. شنو باش يصير donc cette variation de B, cette variation de B, cette variation de B شنو باش تعمل cause la création. Bien sûr, la variation est diminution. Donc, cette diminution, je directement. Cette diminution de B cause la création d'un courant. Il fait nous le courant induit. Donc, d'un courant induit. OK? C'est le phénomène. C'est le phénomène d'auto-induction. قلنا علاش اسمها auto مش induction tout court. على خاطر كان لاحظنا donc le courant induit va être créé dans le même sens que I علاش donc il s'opposait à sa diminution. Donc pour s'opposer à sa diminution. Donc I قاعد يمشي vers 0. Donc il s'oppose à cette diminution. Ils disent dans le même sens. Diminution. C'est clair? Donc I est de même sens que le grand I de circuit. C'est clair? Donc finalement, on dit l'inducteur هو شكون؟ هي la bobine والinduit اللي دار فيه circuit الcourant induit زاد هي la bobine. هيك علاش on parle de phénomène auto-induction. C'est clair? ما نقولوش allumage يا علاء. ما نحكيوش تحكي انت شنو اي l'allumage دو داك واضح. Très bien. صحيت يا مرام, voilà, très bien. Ben, question qui suit, c'est représenter une spire du solénoïde vue de face et indiquer le sens du courant I et I d'auto-induction. احنا هنا عطينا le sens, قلنا علاش وكيفاش. Donc finalement juste باش نصوروهم مرة أخرى في spire. Donc احنا لو كان ناخذوا vue l'apparition d'un courant وين قلنا هو spire de solénoïde vue de face et indiquer le sens du courant. Donc vue de face معناها هنا هذه باش ناخذوا spire هذه واضح. Donc كاين باش ناخذوها spire هذه ونصوروا الكورون كيفاش قاعد يدور فيها sachant que احنا déjà الكورون اي هو متعدي لهنا دونك خرج لو كورون بلوتو احمر لو كورون اي هذا باش يخرج من هنا داكوغ بيسكو هذا البلوس نتاع جينيراتور دونك باش يمشي هكا دونك نورمالمون باش يمشي هكا ويمشي هكا واضح ولا دونك هذا لو كورون اي اور احنا قلنا لو كورون اندوي il va s'établir dans le même sens هكا ولا دونك finalement le petit i هذا induit باش يكون عنده le même sens دونك هكا باش يدور في السيركوي سي كلير بون هنا مش باش يهبط باش يلقى الديود ويتعدى فيه واضح فوالا دونك سي اون بروجيت السبير الاولى هذه هكا الاي والبيتي تي عندهم le même sens دونك هذه ça c'est la spire ok دونك عندي الكورون I كان يدور dans ce sens là et باش يجي معاه le courant induit dans le même sens donc هذا I induit d'accord très bien ben la question qui suit quatrième question ce solénoïde est maintenant parcouru par un courant d'intensité variable توا ما عادش عندي جينيراتور يعطي فيك في courant constant donc شنو باش يصير باش يعطيني un courant variable en fonction du temps. Donc, bien sûr, variable en fonction du temps. Donc, selon la loi, et de t, maintenant, elle est égale à 1 demi t au carré.
دونك قال لي توا الكورون اللي متعدي في البوبينه ما عادش كونستون، وتوقعوا الحكايه هذه في الاكزرسيسات نتاع البوبين. دونك وقت اللي باش يحكي لك على الفينومين دوتو اندكسيون تو سامبلومون باش تلقى مادام الفينومين ما يصير كان ما يبدا عندك كورون فاريابل، سو كيفي باش تلقى روحك بيان سور معناها يعطيك كل مره الاي دو تي هذه يعطيها لك اكسبرسيون فونكسيون دو طون. اوكي اف دو تي معناتها كيلكو سوا لا فونكسيون، دونك مهم بالنسبه لنا فاريابل. واضح؟ دونك اي دو تي بالنسبه لنا اليوم توا elle est égale à 1 demi t au carré. معناها الكورون بتاعنا قاعد يتبدل selon cette loi 1 demi t au carré. واضح؟ A. Donner l'expression de la force électromotrice d'auto-induction en fonction du temps. Donc شكون هي الفورس اللي حكى عليها؟ la FEM d'auto-induction. شو سميناها احنا الاولاد؟ donc la force électromotrice d'auto-induction اللي احنا سميناها شو سميناها؟ très bien يا لؤي سميناها E. donc شنو هي l'expression نتاعها؟ قلنا E elle est égale à moins L dI sur dt. Très bien. واضح؟ B. Donc c'est une formule à apprendre. واضح؟ B. La question suivante. Déterminer à l'instant t égale à 0,5 secondes la valeur de cette FEM d'auto-induction ainsi que l'attention à ses bornes. Donc l'attention aux bornes de la bobine. D'accord? Donc on va commencer par la première partie. Déterminer à l'instant t égale à 0,5 secondes la valeur de cette FEM d'auto-induction. Donc on va calculer la FEME à t égale à 0,5. Question B. Je n'ai l'expression, donc E, elle est égale à moins L dI de t, bien sûr, sur dt. Donc, إذا كان نحب نطلع l'expression كاملة نتاع ال E, يلزمني نحسب la dérivée de I, sachant que I de t عندي هي égale à 1 demi t au carré. Donc, إذا كان نحب نحسبها, elle est égale à moins L fois la dérivée de qui? De I de t, اللي هي شكونها قلنا اللي هي 1 demi, la dérivée de 1 demi t au carré. هذه هي الإي متاعنا. صحيح ولا؟ Donc finalement moins L. Ben 1 demi هذه la constante باش تخرج لبرا من الديريفي. Donc moins L fois 1 demi. خلينا نكتبها directement. Donc moins 1 demi L. والديريفي نتاع t carré باش تولي donc d sur dt de t au carré. باش تعطينا هذه dérivée de x au carré تعطينا باش تعطينا الأولاد égal moins 1 demi L dérivée نتاع t au carré هي 2t صحيت. voilà donc 2 fois t. donc لاحظ ما انا ولا عندي لهنا 1 demi وعندي 2 هذوكم باش يطيروا. finalement donc ال E نتاعي elle est égale moins L fois t. هذه l'expression نتاع ال FEM نتاعنا وقت اللي عوضنا ال I de t بالفونكسيون اللي عطاها لنا هو 1 demi t au carré. très bien يا حسني سالم ملاك عاشوري صحيتو. donc voilà. Ben هو شخص طلب منا donc قال لنا déterminer à l'instant t égale à 0,5 la valeur نتاع ال FEM معناها E نحبوا نعرفوا à t égale à 0,5 secondes E égale à quoi puisque E finalement لقيناها en fonction du temps elle varie هكا ولا. donc ال FEM هذه قاعدة تتبدل en fonction du temps. Donc finalement, qu'est-ce que je vais faire? Tout simplement, je vais remplacer t par 0,5 secondes ونحسب ال E في l'instant avec قداش. واضح؟ Donc application numérique E égale moins L اللي هي قداش ال L نتاعنا قلنا 0,2 Henri donc moins 0,2 fois 0,5 اللي هي t نتاعنا. donc moins 0,2 fois 0,5 ça donne moins 0,1. d'accord? donc c'est moins 0,1. bien sûr شنو هي l'unité نتاع ال FEM هذيا؟ يلا الأولاد شنو هي ال FEM l'unité de mesure نتاع ال E؟ très bien يعطيكم الصحة c'est le volt puisque c'est une tension. donc finalement AT égale à 0,5 E نتاعنا لقيناها donc égale E égale moins 0,1 volt. واضح؟ et j'encadre. ben ainsi que l'attention à ces bornes. Je معناها donc حاجته بالattention. donc هذه la première partie.
توا حاجته la tension au bord de la bobine. Donc la tension aux bornes de la bobine. À quoi elle est égale la tension au bord de la bobine يا الأولاد؟ Sachant que قلتوا لي la bobine متاعنا بكري قلتوا لي c'est une bobine réelle. Donc si je modélise la bobine متاعي tout simplement فاني باش نشوف l'inductance باش نلقى l'inductance L mais elle est en série avec la petite résistance petit r. Donc قلنا à quoi elle est égale U في البوبين réelle. قلنا إذا كان ال I متعدي dans ce sens فإنه ال U بوبين باش يكون هذا الكل اللي هو متكون من U petit r et U petit l, sachant que le petit l هي UL معناها هي الموان E. صحيح ولا؟ Donc finalement لازم نعرفوا كون ال U bobine elle est égale à moins E هكا ولا؟ Donc خلينا نكتبوها هكا. Donc هذه UL plus UR. Or UL هي moins E. خلينا نكتبها من بعد. خلينا نكتبها LDI sur DT plus R fois I. Or LDI sur DT هي شكونها الأولاد؟ هي moins E. Ok. Donc moins E plus R fois I. واضح؟ Donc هذه l'expression نتاع ال UB. Donc هو قال لنا on va la calculer pour cet instant t égale à 0,5. احنا نعرفوا ال E هذه à t égale à 0,5 à t égale à 0,5 secondes. قلنا E égale حسبناها déjà moins 0,1 volt. هكا ولا؟ Donc juste نعملوا l'application مالا numérique نتاعنا باش نجموا نعرفوا ال UB à quoi elle est égale. Donc AT égale 0,5 secondes. UB égale moins E, donc moins 0,1, moins 0,1, plus R fois I. R fois I هي قداش ال R نتاعنا عطاهانا 6,5 ohm, fois le courant à cet instant-là. قداش il est égal le courant à cet instant. I de T à quoi elle est égale? Fois donc n demi T au carré. هكا ولا؟ Donc n demi fois n demi fois T au carré, donc 0,5 au carré. واضح ولا؟ Donc هذه هي moins E وهذه R وهذه I à l'instant 0,5. واضحة؟ Donc هذه l'application numérique. باش تعطينا هذه الأولاد. Donc خلينا نحي هنا. Donc application numérique UB égale 0,1 plus donc 0,5 sur 2 fois 0,5 au carré. هذا الكل tout calcul fait باش تعطينا. Donc نكتبها 0,5 fois fois 1 demi 0,5 au carré. Donc tout calcul fait, UB égale 0, واضح ولا؟ Donc 0,91. شنو هي la tension UB bien sûr mesurée. شنو هي l'unité plutôt c'est en volts. واضح. Donc la tension dans la bobine à cet instant-là égale à 0,91 volts. واضح الأولاد؟ Très bien. Très bien. Ben, donc هكا نكونوا كملنا l'application تاعنا. كملنا bien sûr درس l'auto induction. كملنا finalement زاد le chapitre bobine مع بعضنا الناس الكل. donc نحب نقول لكم يعطيكم الصحة. نحب نقول لكم يعطيكم الصحة وشكرا على المتابعة جماعة الفيسبوك. ونشوفوكم إن شاء الله مرة جاية في حصص أخرى مباشرة. سينو اللي يحب يلتحق بنا بطبيعة على المنصة مرحبا به. ما عليه كان يكونتاكتي منصة تقي أكاديمي. إن شاء الله نشوفكم بخير. إلى اللقاء وإن شاء الله في حصة قادمة. السلام عليكم.